بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. چلو بسم اللہ الرحمن الرحیم. پہلا لفظ ہے تحمل. بردباری. بردباری ہے. اچھا دوسرا لفظ ہے سہیل سے. سہیل آنکھ. چشم. چشم شاباش صحیح ہے. تن. تن شاباش صحیح ہے. واقف. اشنا. آشنا شاباش. امیر. دولت مند. دولت مند صحیح ہے شاباش. اقامت. قیام شاباش صحیح. افراط. کثرت. کثرت صحیح ہے. ذریعہ. وسیلہ. اچھا گنگوار. اجڑ شاباش. غریب. مفلس شاباش. عود سے شدید. شدید. سخت. سخت. تعریف. توصیف شاباش. سہیل سے آغاز. ابتدا شاباش. زیر سے بہشت. جنت شاباش. ذلت. رسوائی شاباش. شکوہ. شکایت شاباش. عاقل. دانا شاباش. جدائی. فراقت شاباش. آسان. سہل. رونق. چہل پہل شاباش. رنج. علم شاباش. پرایا. غیر شاباش. پرایا غیر. رعونت. تکبر شاباش. زمین. دھرتی شاباش. طائر. پرندہ شاباش. جدائی. فراقت شاباش. جدائی فراقت. طمع. لالچ شاباش. طرف. سمت شاباش. فائدہ. نفع. پرانا. قدیم شاباش. زوال. انحطاط شاباش. حرکت. جنبش شاباش صحیح ہے. حزن. ملال شاباش. فوج. عسکر شاباش. احمد. بیوقوف شاباش. عادل. منصف شاباش. محبت. الفت شاباش. قبر. تربت شاباش. تارا. کفل شاباش. عشرت شاباش. ضرر. نقصان شاباش صحیح ہے.